ئىزىمىز، كۈچىمىز مۇشۇ مۇھاجىرلار ئىنسانىي مەسىلىگە كەتتى. چۈنكى بىزنىڭ خەلقىمىز بۇنى قاراپ تۇرالمايمىز. ئەمما ئەمەلىيەتتە بىزنىڭ خىزمىتىمىز ئۇ ئەمەسچۇ. چۈنكى ئۇنداق مۇھاجىرلار ئۈچۈن ياردەم قىلىدىغان بىر فوندىمىزمۇ يوق، پۇلىمىزمۇ يوق. خەلقىمىزدىن ناھايىتى 5 دوللار پۇل بېرىڭلار، 1 دوللار پۇل بېرىڭلار دېسەك، تولا بەتەرىمىز چىقىۋېتىپتۇ، بۇ پۇلنى بېرىپ كەتتى. ئەمدى بىزنىڭ خىزمەتچىلىرىمىز ئىشلەۋاتقان بىر لوندوندا ئوفىس ئاچتۇق. بىلىۋاتىسىلەر، لوندوندا ئوفىس ئاچقاندىن كېيىنكى ۋەزىيەتنىڭ قايسى دەرىجىگە كەلگەنلىكىنى، ئەنگلىيەدىكى پارلامېنتىدا، ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ. بريۇكسېلدا ئىشخانىمىز بار بىزنىڭ. پارىژدا ئىشخانا ئاچتۇق يېقىندا. چۈنكى دۇنيانىڭ سىياسىتىگە تەسىر قىلالايدىغان سىياسىي مەركەزلەردە ئېلىپ بېرىشىمىز كېرەك، پۇرسەتلەرنى چىڭ تۇتۇشىمىز كېرەك. ئۇ ئىشخانىنىڭ كىرالىرى بار، بۇ ئادەملەرنىڭ مائاشلىرى بار. بىز مائاش بېرىۋاتقان ئىنسانلار شۇ دۆلەتلەردىكى ئەڭ تۆۋەن ئىش ھەققى بىلەن ئىشلەيدۇ. ئەڭ تۆۋەن ئىش ھەققى بىلەن ئىشلەيدۇ. ئاران قورسىقىنى باقىدىغان نەرسىلەر ئىشلەيدىغان گەپ. بەزىدە دولقۇن 100 مىڭ دوللار مائاش ئالىدىكەن دەيدۇ. مېنىڭ ئايدا، مەن دەپ بېرەي. مېنىڭ ئايدا ئالىدىغان مائاشىم 2300 دوللار. بىر ئايلىق مائاشىم مېنىڭ 2300 دوللار. مەن يوشۇرمايمەن ئۇنى. ھە. مېنىڭ ئايالىم مېنىڭدىن نەچچە جىق مائاش ئالمىسا، مەن ئۇ ھاياتىمنى قامدىيالمايمەن يەردە. ئەمما خەلقىمىز ئۆلۈۋاتقان، نېمە بولۇۋاتقان ۋاقتىمىزدا مېنىڭ شۇ، مەن يەس بولدى. ھەتتا ئۇ پۇل بولمىسىمۇ ئىشلىتىدىغۇ. بىز پىززا توشۇپ بولۇپ، ئۇ ۋاقىت پىززا توشۇغان جايدا 1200 دوللار پۇل تېپىشىم مۇمكىن. چۈنكى ھەپتىدە ئىككى، ئۈچ كۈن ئىشلەيتتىم، قالغان ۋاقىت يۈرەتتىم. شۇنداق دۇنيا قۇرۇلتىيى ياردەم تەشكىلاتى ئەمەس، داۋا تەشكىلاتى. ئەمما بەزى جىددىي ئەھۋاللاردا قاراپ تۇرالمايمىز بىز. مەسىلەن، مۇشۇ پاندېمىك باشلاندى. پۈتۈن دۆلەتلەر ئۆزىنىڭ خەلقىگە ياردەم پاكېتلىرىنى سۇندى. بىچارە ئۇيغۇرنىڭ بولۇپمۇ تۈركىيەدە ئىمكان يوق. تۈركىيە ھۆكۈمىتى ئۇلارغا ياردەم قىلمايدۇ. ئىقامىتى يوق، بىزنېسى بولمىغان، ئىشى بولمىغان، تۇرۇپ كەتتى. قانداق قىلىمىز؟ بىز دەرھال بىر كرىزىس مەركىزى قۇردۇق. تۈركىيەدە تەشكىلاتلار بىلەن، دۇنيادىكى باشقا تەشكىلاتلارنى قىلىپ، 70تىن ئارتۇق تەشكىلاتنىڭ رەھبەرلىرى بىلەن قىلىپ، بىر كرىزىس مەركىزى قۇردۇق. 3 ھەپتىنىڭ ئىچىدە 220 مىڭ دوللار پۇل توپلىدۇق. 2-3 ھەپتىنىڭ ئىچىدە. بۇمۇ دۇنيا قۇرۇلتىيىغا بولغان خەلقىمىزنىڭ ئىشەنچىسىنى مۇشۇ يەردىن كۆرگىلى بولىدۇ. بىر ئىنسان بىر نېمىگە ئىشەنسە پۇل بەرمەيدۇ، 1 دوللار پۇل بەرمەيدۇ. خۇددى خەلقىمىز شۇ پۇلنى بىزگە بەردى. بېرىپ، بۇ يامان جىق بولغاندىن كېيىن سانى يەردە. بۇ پۇل بىر شۇ بىرەر قېتىملىق نەرسىگە يار بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن يەنە ئاۋسترالىيەدىكى شۈكۈر فوندېيشن بىلەن بىر ھەرىكەت قوزغاپ، 200 مىڭ دوللار پۇل توپلىدۇق. دېمەك، 2-3 ئاينىڭ ئىچىدە 450 مىڭ دوللارغا يېقىن پۇلنى توپلاپ، خەلقىمىزگە، بولۇپمۇ تۈركىيەنى ئاساس قىلغان شەكىلدە خەلقىمىزگە بىر تەقدىم قىلدۇق. بىراز ئاغا يەرگە بىراز تەگكەندەك بولدى. ئەمما بۇ يەتمىگەنلىكى ئۈچۈن يەنە نۇرغۇن ئوقۇغۇچىلىرىمىز باركەن. نۇرغۇنلىغان خەلقئارا تەشكىلاتلار بىز دۇنيا قۇرۇلتىيى ئارقىلىق مۇشۇ ئۇيغۇر ئوقۇغۇچىلار مۇھاجىرلارغا ياردەم قىلسا تۈركىيەدىكى دېگەندىن كېيىن، بىزنىڭ تۈركىيەدە بىر نېمىمىز يوق. بىز باشقا تەشكىلاتنى قىلساق، بىز سىلەر ئارقىلىق نېمە قىلساق، ئۇنداق بىزلەرنى قىلساق، ئەمما سىلەرنىڭ تۈركىيەدە نېمىڭلار بولۇشى كېرەك دېگەندىن كېيىن، ئامالسىز بىز شەرق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپى دەپ بىر تەشكىلات، ۋەقپىنى قۇردۇق، فوندىنى تۈركىيەدە قۇرۇشىنىڭ سەۋەبى شۇ. قۇرغانتۇق، ھازىر ھەر ئايدا 20 خەلقئارا فوندىنى نەق قىلىپ، پەقەت مۇشۇ مۇھاجىرلار ئەمەس، تۈركىيەدىكى مۇھاجىرلار، ئوقۇغۇچىلار، يېتىم يېسىرلارغا قىلىپ ياردەم. چۈنكى ھەر بىر يەر پۇل بەرگەن ۋاقتىدا مەلۇم شەرت بىلەن بېرىدۇچۇ ئۇنى. ھە، مۇنداق يەرگە ئىشلىتىپ، خالىغان يەرگە ئىشلەتكىلى بولمايدۇ. شۇنىڭغا ئۇلارنىڭ نېمىسىمۇ تۈركىيەدىكى مۇھاجىرلارغا، نېمىلەرگە، ئوقۇغۇچىلارغا ياردەم قىلىش دېگەن ئىنسانلار بولسا، سىلەر ئارقىلىق بېرىمىز دېگەندىكىن، بىز بۇنى بىر يىل ھەپىلىشىپ يۈرۈپ، بۇ ۋەقپىنى قۇردۇق. دەسلەپتە بىزگە ئايدا 10 مىڭ دوللارلىق بىر ياردەم بولدى. كېيىن بۇ نېمە، ئىلتىماس قىلىدىغانلارنىڭ سانى جىقىپ كەتكەندىن كېيىن، بۇ ۋەقىپ بىلەن بۇ خەلقئارا تەشكىلاتلارنى قىلىپ، بىز بۇ يەتمەيۋاتىدۇ دېدۇق. ھازىر دۇنيا قۇرۇلتىيى، تۈركىيەدىكى دۇنيا قۇرۇلتىيى ۋەقپى ئارقىلىق ھەر ئايدا 25 مىڭ دوللار پۇلنى خەلقىمىزگە تەقدىم قىلىۋاتىمىز. دېمەك، بىر يىلدا 300 مىڭ دوللار پۇلنى دۇنيا قۇرۇلتىيى مۇھاجىرلارنىڭ، بۇنى دۇنيا قۇرۇلتىيىنىڭ باشقا پائالىيەتلىرىگە ئىشلەتكىلى بولمايدۇ. 300 مىڭ دوللار پۇلنى، 7-ئايدا باشلانغان، ھازىر 5 ئاي بولدى. شۇنىڭغا داۋام قىلىۋاتىمىز. ئەمدى، دېگەندىكىدەك ۋەزىيىتىمىز بەك ئېغىر. ئاباياتنى دېدۇق، تىبەتنىڭ 1580 ئادەم قىلىدىغان ئىشنى بىز 20 نەچچە ئادەم قىلىشقا تىرىشىۋاتىمىز. UNHCR دا 10 نەچچە، ھەممە مۇشۇ پۈتۈن تەشكىلاتلاردىكى، UA دىكى بولسۇن، باشقا تەشكىلاتلاردىكى بولسۇن، فۇل تايم خىزمەت قىلىۋاتقان ئادەمنى ھېسابلىساق، 50گە چىقىدۇ، يەتمەيدۇ دۇنيادا. بۇ غەرب دۇنياسىدا 50. بۇ ھېچ سان ئەمەس ئەمەلىيەتتە. بۈگۈن بۇ داۋا ئىشتىن سۈرۈككە چۈشۈپ كېلىپ، ھەپتە ئاخىرى قىلىۋېتىدىغان، ئۇ فېيسبۇكتا قىلىۋەتكىلى بولىدۇ. ھە. يۇتۇبتا قىلىۋەتكىلى بولىدۇ، ھەپتە ئاخىرى شەنبە كۈنى بىر سۆزلىۋېتەي يا، مانا بۇلار بىر پەپلەرگە چىقىۋېتەي دەپ. ئەمما شەنبە كۈنىسى ئىشتىن چۈشكەندە قىلىدىغان داۋايەت ئۆتەپ كەتتى بۇ. چۈنكى بىر كۈندە 10، 20 يەردىن مەلۇمات سورايدۇ. مانا قانداق جاۋاب بېرىسىلەر؟ مانا قانداق نېمە؟ ئۇ، مۇشۇ، ئاشۇ كۈندە 10، 20 قېتىم ئاشۇ ئوخشىمىغان يەرلەردە يىغىنلارغا قاتنىشىمىز. چۈنكى بىر قېتىم ئۇلارنىڭ دېگەن نېمىسىگە ۋاقتىدا جاۋاب بېرەلمىسەك، ئېغىرلىقىمىزنى يوقىتىپ قويىمىز. جىددىيىتىمىزنى يوقىتىپ قويىمىز. ئىككىنچى قېتىم بىزنى ئىزدىمەيدۇ ئۇ ئىشىكلەر. چۈنكى زامانىدا ئۇ ئىشىكلەرنى ئېچىش ئۈچۈن مىليونلاپ پۇل خەجلەپ ئاچالمايدىغان ئىشىكلەر ئۇ. ھازىر ئاشۇنداق ئېچىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىمكان بار، ئاشۇ پۈتۈن ئىمكانىيىتىمىزنىڭ يېتىشىچە ھەرىكەت قىلىپ، شۇ ئىشىكلەردىن بولغان پۇرسەتلەرنى قاچۇرۇپ قويمايلى دەۋاتىمىز. شۇنىڭغا بەزى مۇھاجىرلار مەسىلىسىدە ياردەم قىلالمايۋاتقان، ياردەم قىلىپ قالساق يەرلىرىمىز بار. شۇڭا بۇنىمۇ توغرا چۈشىنىشىڭلارنى ئارزۇ قىلىمىز. چۈنكى جىق ئىشنى قىلغىنىمىز بار، ئىمكانىيەتسىزلىكلەر سەۋەبىدىن قىلالمايۋاتىمىز. رەھمەت.